زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة والخيل المسومة والأنعام والحرث ذلك متاع الحياة الدنيا۔ اے دنیا خوبصورت کنگ بیتا، پیش دارگ بیتا۔ اے دنیا خوبصورتیں مئے شمئے چماں، و یقیناً ہمے وڑا ایں ما شما۔ حب الشہوات، انسان خواہشاتاں چہ انسانا ڈولدار کنگ بیتا، خوبصورت کنگ بیتا۔ من النساء، انسان دنیا توکا آئی جنین اور جنین خوبصورت کنگ و پیش دارگ بیتگیں دنیا توکا۔ من البنین والقناطیر المقنطرة، چک و اولادانی خوبصورتی ایں، والقناطیر المقنطرة، اور ہما خزانہ کہ شما جمع کتگاں، اور والفضة، ہما کہ سہر و نگرہ شما جمع کتگاں، والخیل المسومة، ہما شریں نشان زدیں گھوڑا کہ شما تیار کتگاں۔ مرچیگیں دور توکا شریں گاڑیاں کہ شما ایشانی سرا تفاخر کنے، ایشانی سرا فخر کنے، اے درو خوبصورت کنگ و پیش دارگ بیتگاں شمئے واسطہ۔ ذلك متاع الحياة الدنيا۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ اے دنیا ءِ ساز و ساماناں۔ قل متاع الدنيا قليل۔ دگہ آیت توکا اللہ تبارک و تعالی فرمائنی اے زندگی ءِ سامان آخرت ءِ مقابلہ سک کماں۔ قل أنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم۔ ما شمارا مگوشاں گوں چہ مال و اولادا چی، چہ جنین آدماں چی، اور چہ اے شمئے بنگلہ و گاڑیاں چی، شمئے سہر و نگرہ و جواہراتاں چی، اور شمئے خزانہ جمع کتگیناں چی شرتریں چیز ہمیشیں کہ شما اللہ سرا ایمان بیارے اور اللہ چی بترسے اور وتی آخرت تیاریا بکنے۔